بعلها هيوت اندال حمكا خات خيد اندال حمكا يا نتو قصلخا اندال حمكا قصلخا اندال لقبكا خات خيد انبر اندي حردا perfect time كتصبي perfect time كتصبي اختبل كلها تجيزي خان دخاده داغوها خان داغوها خان داغوها خان داغوها خان داغوها خات خيد انت خدا تخول اندال حمكا بالتلاميرا يا اندال لقبكا قداد كون كل حاتين حنت حاتين تسبر متحاتين تلاقب الاقيبكا سيدات سرحه سيدات خوينا وي عرات سرحه اندال لقبكا اندام كامش هيوتكا معا قوسلخا اندفوسكا قوسلخا اندحكمكا ايخا تخيدنبر مولو بمولو حارسه مولو بمولو انا حقوسي والحنت نجر يبلين إلو اندحر دمتصخون حسوي مولو حقوس اب املاخ طراي زلو اغزابير طراي غودولو زيبلو اغزابير طراي بيرفكشن اب منتاي زركب اب اغزابير انت هتغور بقى بعلخا اندا تحقوس كحري خغبرلكم بعلخا اندا تحقوس كحقوس بعلخا اندا مصخا تمسكن بمبال تحتي خازلو مراي كندي حواتنا تريو مالهم اب ليبيا مش كندي حواتنا اب فقودو سدت الله كندي حواتنا اب عدنا اب كل بوتا ابزل لهم بوتا خمانيسي غرفو ناب ليبيا يتخدو ناب كالي ايتوبيا يتخدو ابتز لهم معدي سرح دسانو لو استشجروا لو تدبينتو زدقس لو بفلاز قر غيزه غزا مصلل زيبلهم دراغ هيوتهم زبلاشوم بزح مكرا زحلفو زلو بقى بزح اب هوسبيتال دلو بكانسر تحممو اديهم زموتتم ابوهم زموتو بقى ببزح شجر بقرن قالن كرتد دولو هندي سواتالو سلازي تمسجم مبال يا اخلن مبال اخان هيوتكا وعلى هندا تحقوس كتمسكن الكتنبر مبا وزوس تريو كم زخرينا خلهم اب لايف كم زخرينا خلهم وي كل مولو زباه ليلن كبا جميركا كن انت اخد تقبر بقى شلل دابلكا نتي صبوكا تري كتحما تصبو كابت زي تجبرلكا تري كابت زي رخبكا او تزرخبكا يو اندارخا كتمسجن مجمركا شعود ليتاتكا اغزابير اندامل حق زخونه هيوتي خاطر نت زي تجبرلكا خاطر يزلك كامبر تجبرلكا خاطر لكم نت زي تجبرلكا نت زي بصحكا يكون كان اوكي كعرخ كتعري لخي صباح تعري يا اخي كتقيري يا اخي ازيا خمزي الله غيرها عري كمبر انا كمزي انا زي كون لي وي كم صدخون مسعسع خونير انت زحقوس مسعسع خونير كم نو بعلخا موسيقى ديخا مزمور ديخا صلوت ديخا غيركا بعلخا ترغاقي خا تبل لذي مولو نجر كتصبيو اندحرتهونكم كيتحاغوسكم زعلم كتحلفوا يا بزي عدميكم كتارغيهم بزي عدميكم انت خاتقبرقا ريلاكس كالايكا نا اكزابي بروسس بامنت مصباي نا اكزابي بروسس بامنت مصباي تصبيوا نا اكزابير ساعات كساب تمص بامنت تصبيوا دونغو يتمثل غنايت دونغينا وطني هنا كويا دونغو يتمثل نا املاح نجر كن ايت دونغينا تانا اكزابير بروسس تصبيوا بقى تصبيوا نعخم من علات نوح كوينا تريكم الاملاح غن ايدونغي اغزابير اب ساعتو بزي ساعتو يركبنيو اب زي ساعتو يدونغي اب تا ساعتو تتصبيو تي بروسس نا اغزابير تتصبيو بقى تتصب بامنت بسبب زي كونه بغنزب بخالد يكونه نتانا اغزابير بروسس بامنت تتصبيو اوكي دقيقه تشيك እንዳገበርካይ ሱቅ ክብሉ ከሎ ታይዳ ኮይኖም ስለዚ ረባሽን ዝተኸኖም ስለዚ አጀኹም ኦኬ ቴንክ ዩ ዚያዳይ ስለዚ ሙሉ ኢልኩም ከትጽበዩ ቴንክ ዩ ኦ ባሻም ሲልክኒ ቴንክ ዩ ሙሉ ህይወት የለን ኣብ ዓለም ኦኬ ሙሉ ታብታብ ነገር ሙሉ ህይወት የለን አጀኹም ተመርዓው ሃራይ ተመርዓው ካብ ሓደ ክልተ ሓይሽ كبينا خابت أمه خلتهم تمرعوا ما بحكي تمرعوا بحنسا نبرو كبينا خات إنجليل تلمس كالي تخاخونكا إنجليل حيش دقافيتكا نعخا دقافيت كم تكزابير قدام بينو مسرائيو هيوان دم تعالو تقليو اكزابير برخت هيوان كبكم دقافيتك نو بسألال تبكم نعخاهم حقوافي قوال نعخد حقوفك أجو خزبلكي بكا ناي يا أجو خزبلكي بقى سبيتي عرفي جلز بلكن عخفت أرلك نعم حق كابينكم تخونوا مسكرتكم تعرفوا خونوا قد بقى أجزابير زبكم مالتي أجزابير زبكم أملاك كبكم بقى دقافيتي
نعخا دقافيتك كاب سرح وعي اللي كادخم كبلك خلو اسكي عاد عرب زلنا زخنا عاد عرب زلخنا غنزب كنت مزميزون ديو كلها عاد عرب زلخنا ولا امريكا دلو ندي خنجيف تختبات وعلا مال السخنا اخي كون كندب دلهو غنزب كن اكبا غلبتكن اكبا غلبتناتكن بتعمي كما خن غلبتكن زبزز يلن عاد عرب زلخن كما خن زهب يلن كما خن زلقس يلن كنت النعاقه مس عدي 5 ساعات خنشو ادي دخل عاد عرز نبرتات بهالي سلاز غنزبك حزي غنزبك حزي شكرينا غنزبك اكبيكم نجر غبرو دام شاطت كفتبا عدخي ناي حق دام شاطت كفتبا عدخي زخونه نجر غبري ጭንቀት ስለዘለክን ስخن بمهابيخن تهبا مهاب ጽቡቅ ግን ገንዘብ እንዳ አከብክን ዳሕራይ መስከትክን ተዛረብክን እዚ ዳዓዲ ዓረብ ጽልልቲ ይንብልኺ ዋ ገንዘብ ከና አከባ كل جيفت دوهاب مبزحتيو كاب امريكا يكون كاباخني قنايت مسجنانيهن ايت مسجنانيهن كل شيء اي صللت زي عربي يخطبها لي شعوس كل سبي يدبلك انت نفسخي ገንዘብክ بمقكاب غيزيخ بمقطاب كوفيلكي عمتات اب እንዳ ሰብ اي تسرحي تمرعاولو غيزي እንዳ حسبك كالكوليت እንዳ ገበርኪ ክንዚ ሰዓት ክሰርሕ ንዝኽ ገብሬ ከምዝኽ ገብሬ ኢልኪ كالكوليت ጌርኪ تمرعاولو غيزيخي او اي تحلفيو ናይ ደቂ ከተዕቢሉ ናይ ሰብክን እስኻ ግን ንደቂ ክነግረክን እንደው ክነግረክን ማለት እዩ ኣብቲ ድገር መንናትና ማለት እዩ ኣብቲ ገዛ ክውለድ ከሎ ሰብሲ እስኽን ጥራይ ዲኽን ተወሊድክን እስኽን ጥራይ ዲኽን ዓዲ ዓረብ መፂኽን ሸቂልክን እንዳ ሰብ ዲኽን ሰሪሕክን ስሚንቶ ፋሕፊክን ክትሰርሓሲ እስኻ ቶማ ወዳዳ ወፂኦም ዋርደድ ይሰርሑ እንዳ ዓረብ መፂኦም እንደ ዓረብ መጥዮም እንታይም ዝበሃሉ አውቲስታ ዘይኮኑ ናይ ክስታይ እስኽን ጥራይ ዲኽን ክትክድማ ዝፍቀደክን ዝብርእ ሲኽን ግበሮ አቐምጦ ከምቲ እስኽን ክትሰርሓ ዝመፃ ከምኡ ኸዋርደ ክኾኑ ክመፁሎም ከምቲ እስኽን ክትሰርሓ ክትልወጣ እንዳ ሰብ ክሰርሓ ቆልዓ ናይ ከምኡ ክልካ ኩላካ ማዕረኻ ኣብታ ገዛ ኣብ ሓደ ማህፀን ኢኻ ተወሊድካ ኩላካ ኢኻ ክትሰርሕ ዘለካ ኩላትካ ኢኻ ዳምዳም ክትብል ዘለካ እስኻትክን ግን ኩሉ ትሽከሞ እግርክን ነቂዑ ዓዲኽን ምስከድክሾ ናይ አንድ ዓረብ ጽልልቲ لذا تصللت خامتيا عرب زتقلله شعو ما يامنكني اب مسكدكي مزخون عرب تدقس نبركي اسكما قطعيت يلا كما هي اب غزا اندا تچقونت اندا تغفعت اندا تقطقطت تسرح اندا تصلت تسرح اب عدخ مسكدك كن اتسيت عرب اتني عرب ترف عرب كندي عربي مسخنيرم يخت صرف خصع زي كل شعب لبخن غبرا ناي حقي انا كزاربكن كلو حقي زاربكن حق خمراريا زين عرب ترف كندي عرب وريدك الصغي انكان عرب كتبلي انكان قال خد قبري ناي بحقي انكان قاوت قري نزا خدان كن خد قير خمان غزي بلكن نزا تدقس خمان غزي بلكن ساعه حموشه تسيخي نت مغبخ تصرحي غزا تلعلت غزا خغف مع لعن تحت كتصريت وعلي كن صرف خصي ناي بحقي ناي جرمن اتا زو ناي جرمن دا ولا بدراما وصيمكم كوميديم ايما كوميديم توم ناي جرمن قاتيناش يا غنا قطني وا اينغركم ني قطني مسبلكم تعينكم يرغودني دحنا ينغركم يعري مسقطونكم نغركن وا قطنالني تاباتو وا ثانك يو كقطنالني كنغركني كل شيء عايز نغركن انا كل شيء دي تاكس تسرح كل شيء اكس تيدغبر كل شيء كودي تاكس نغركن انت حاب قالكن دي تاكس غبر اما علت حنسا ابلع زينا ودا امدا يبلعكم كلايكا انتي تقولوا خلاص وز كل مغبن نخبلع بقدامي نغيركم اوكي انا لسرح مغبي نغيركم بقدامي انا لسرح مغبي نغزانا طراي يكونن اوف كورس حموشه سدراينا حموشه سدرا ግን ሁሉ ይنبلعونينا يرديكم الله حموشه سدرا كل مغب حموشه بتفطري كسرح كلكم ብዙ ይሄድ ይሰርح يهالوني ብዙ ሄድ ፎቶ ተፈጥሮይ በቃ ተፈጥሮይ ካብ ቀደመ ካብ መስመራ ጀሚራ ብዙ ሄድ ፎቶ ግን በትድሰርሖ ምግቢ ንዓያ ይኮነን ንሕና ንበልዕ ንእሽተይ ጽባሕታ ተኾነ ትርፍ ኩሉ ግን እንዳሰብ ድሰርሑን ጓሶትን ይዝኸይድ አሎ ጓሶት አጣል ድሕሉ እንዳሰብ ድሰርሓ ካሉ ጽብያንን ናበኒ ድኸይድ ዝምግብ ትሪዮ ዝጉልበተይ ሰዓተይ አው ይደጥፎ እንዳሰብ ድሰርሓ አለዋ ክልተ ከማ ፖሲተን ኒረን ተሪኽና ኢትዮጵያውያን ደብለለም ማለት ይሶ ከምዚ
نختايسي كونكول كسرح كله خزي ثانك يو ودي افكرن زغدا فقري سايتزارب لي فقري سايتمكحني انت قبلكني ودي فكره تبلاسي فقري سايتمكحني شكريناتات فقري سايتمكحني اي تحزك كم زبرخت كبلات انا حقا نغرو عباد بدو نغري يسحقو نغلي يبكيو لكم كاي برخت منكستاب بزعوا فقرا املا فقرا فتح فقرا غني وتسالك نمبرتا قبلك انت تحت تحيش كن كورينتي فقرا تحيش كن كورينتي بغنزب دي ايكونال وا نداسب حس غنزب كخفلان تاخونكم اتو وا نمتى غنزب ايكونال انت يقبر نيره مسيلكم قدم بتفطري انا غاشا غزاي تمصيو كانغدالو بقى ناتي تفطري بحريو حجي كاتا غزاي كتمصن غزاي دفتسف غزاي كتمصن ጫማها ከተውፅን ክትእንገድን ሓንቲያ በቃ ብጣዕሚ ጋሻ ዘእንግድ ሕጂ ከምኡ ከእንግደን ምስ ጀመርኩ ውሽማ ዝሕዛ ደሓን ክነግረኩም እኔ ውሽማ ሕጂ ከምኡ ክገብር ምስ ጀመርኩ ንዕቀት መፅዩ ታብታብ ግበሩ ንዕቀት መፅዩ ማለት እዩ ከም ዝስኻ ምግቢ ትሰርሕ ከም ዝስኻ ተብል ንዕቀት ምስ መፀ ሽዑ እንታይ ሓሲባ ኣነ ተገድሽኒ ጉልበተይ ሰዓተይ ካብ ዝንዕቀኒ ካብ ዝናሽወኒ نتي انجرا خركب زي كل نتب جزات عاطيا زلا نت انجرا تركب زي تخيل صريح زي هبا بهري تخوينو قفحفح بقى بزح نجر فوتي اندح بزح نجر ودي فوتو تخوينا فلا اودات قالو تاكسي ستار اودات له اسر بيت دلو اودات له اب كستاي زلو اودات له اب مغواس زلو له نمنتي صريحه نعم زي وسدوم نمنتي نتنداسب زلوا دي وسدل فلا حج غيزي يقرم مالتي حج ثلاث حنبا شخص كل كله رابع حنبا شخص كل اربع حنبا شخص اربع حنبا شنتين هنغور اربع حنبا شزي او غزنا انتين نغبرو تنكل تخمان يوداني تنكل تخمان حموش خوينا يودينا سو انت يغبر غلبتي ساعتين انت يغورنا كومو كزاربلو خمان يدلني كن كل سب زخلو مسبلي سو كما غيركا يا سو خما غيركا تحلف نزنعقكا بشمك بدحريخا زصرفكا بدحريخا زحميكا كن غلبتكا ساعه مهناتو بحريخا مصنع صبوي بحري كيرو ايدلني بقى اسو بحريو انا بقى غاش كمزي غزاي اندحر مصي خاص غاشا اندحر كونكا بقى غاشايخا you are my guest بقى غاشا اندحر كونكي غاشايخي بقى غاشايكا غزا خبرالو غاشا اندحر غزاي مصيو بتعمي شر قد بتعمي بقى بالت كمزي فلطانين وين حنت بغاشا اندحر مصي غزاي بقى كانغدالو كبلع كستلو بقى مايك قربلو جوس قربلو بونك فلحالو شاي كومي بحري انا خيرو ايدليني بحرناتي كلوط ايدليني بتعمي فوتو بتعمي دز بلن سلازم انت غيره تيغدشنا انا اندحردا كم نعقد وسد اندحر كوين اندحردا نعي نايم حقي اندحر نعنا نايم حقي نعنا حجي اندحردا اب غزاي مصي اندحر سب زنعقن تخوين اب غزاي مصي اندحر سب دا بدحري دحامين تخوين اب غزاي مصي بزعبا ابوي بزعبا دقي دزرب تخوينو انتي خويني خم غاشا زقبللو تا خويني غزاي طرقم ابيلن منتي نتز زدلي نتي دخبرك نتي وي تمسغني قني لي دبلال كاري تبلو كوم زي تغبر تقدشكا غزي خان ساعات كان